نی کتنے ضعیف پیواں دے پیر عدالت دے سولگاں تے چھپیج ویندن۔ پتہ نی کتنی ضعیف ماواں دی اکھ دے ہیٹھوں جوان پتراں دے فوٹو ہنج نال لکیج ویندن۔ خبر نی کتنے مشوم ٻالاں دے لوݙے ہاں پیو دے ہاں تے سر رکھ کے سم کے کھلݨ نوں ترس ویندن۔ مشوم چڑیاں دے تسے ٻچاں دے وانگ ادھ رات منہ کھلیندن تے بند کریندن۔ خبر نی کیویں او چٹی ݙاڑھی دے نال ٻالاں دے پیو دے ولݨ دے بارے پچھݨ تے کمبدے ہوٹھاں کوں سی چھڑیندن۔ پتہ نی کتنی جوان بھیݨیں دا ݙاج تیݙے وکیل ہر رات چند گلاساں اچ پی چھڑیندن۔ توں نئیں سمجھدا کݙاہیں سفیلاں تے تھاں وی کھڑکے تاں ماواں پتراں دی کئو سمجھ کے دراں دو بھڄدین، روزانہ روٹی بچا کے رکھدین۔ توں کیا سمجھسیں حسین بیویاں روزانہ در دی مہاڑی نپ کے گزردے راہیاں دے راہ تکیندین۔ کݙاہیں فوٹو کوں دھاں سݨیندین، لتھے ہوئے کپڑاں کوں سینے لیندین، تیݙے جہازن سلامی ݙیندین۔ تے ہک ݙینہہ آخر ضعیف ماواں جوان پتراں دے ول کے آوݨ دی کوڑی خبراں کوں ترس ویندین تے اکھیں قبراں کوں ترس ویندین۔ شالا ایجنسی کوں بخت ہووی تے چھاوݨی نال تخت ہووی۔ تیݙی سیاست دی خیر ہووے، اساݙے ٻچڑاں ولا نی ولݨا، تیݙی ریاست دی خیر ہووے۔